مرحوم جلال چانڊيو جيڪو هوندو هو معنيٰ ته ڪلام معنيٰ بس موجندو وڃان ٽڪ موجندو وڃان معنيٰ ٻڌندو هوس ته مان ايڏو دل کي سڪون اچندو هو معنيٰ هڪڙو ڪوشش ڪندو هئين ته انهي جهڙو ٿي وڃي معنيٰ ڪوشش ڪندو هئين ته انهي جهڙو مانجو آواز نه کڻان ڏاڍو مرياد مان چوندو هو معنيٰ ائين مانجي وارن جي جهلڪر ڏسندو هو ٽوپي جي جهلڪر چوندو واقعي جلال چانڊيي جو معنيٰ پڪو شاگرد تون لڳين ٿو. ۽ مان ته چريو ٿو لڳين. چريو ٿو لڳين. اڳل ۽ تون صفا. ها ڪلام ڏس جلال چانڊيو جيڪو هوندو هو ڪلام گهٽ ڳائيندو هو تنهن ۾ معنيٰ ٿورو ڏوهيڙو جا هڪڙو معنيٰ اهي ڪهڙي ٿا چون شاعري ڪنهن جي هوندي آهي ان جي معنيٰ وي آء پي چوندو هو هيئن. ڪيئن ٿو ڳائين. ڪلام تو ڪيئن ٿو لڳي؟ ائين ٿو جڏي. جڏي جواب ڏيو. ائين مان تو ڊپ ٿو لڳي. يار ائين ڪلام چلو ڪلام اڳ ۾ ڇڏ ڳالهه ٻڌ مانجي. يار هينئر ميلو پيو اچي باقي 5 ڏينهن ۾ جي. 5 ڏينهن ۾ جي. چرين کي اندر ڇڏين ئي ڪونه. سڀ بند آرڊر. هائو. ها ها سٺا لوگڙا وجهي اچندس صحيح ته پاڻ چريو ڪونه لڳندس نه. ڳالهه مان ته وري به اهو ئي چريو نه. لڳڙ ماڻهو ڪهڙا به چئي پر منهن جي نڙي ته وري به اها ئي پڌري هوندي. هي چريو ڪو مشين مچي وڃي جهولا نه لائي ڇا مان ڇا تنم ڪو تنم ڪو ڪو هٿ وجهي ڇڏي يا ٽنگ وجهي ڇڏي ته هو ته وري به ذليل ٿيندا نه. ائين ته اڳي ويو اڳي ته مان ڪنهن به ڪونه روڪيو هاڻ ته سڄو ميلو گهمي آيس سڄو جهولي ۾ چڙهيو اهڙو اهڙو مزو اهڙو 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 ملاکڙو لڳو پيو ملو پيا ماڻهو وڙهيا. تيني تون دعا ڪر هوئين غنيء جي گڏ جي توکي ٻانهن مات ڪجو ئي ڪوتي. هائو ائين اڪيلو ويهه نه تان چئي ٿو ته معنيٰ تون جهولي واري ئي سٽي رکندا آهيو. غنيء وارا مٿي ٽوڏيون وڙهيا آهن. هائو. صحيح آهي. هائو. تن سين آهر ڪونه هوندوس. ها. آهر توسين گڏجي هلندوس. اي مسئلو اهو ته مان وٽ مال پاڻي ڪونهي. مال پاڻي ڪونهي. مال پاڻي ڇو؟ ڏوڪڙ ٻيو ڪونهي وري اسان جي پاڻ ۾ سئوٽن جي يا پاڻ ۾ اسان جي ماساتن جي پاڻ ۾ ٻڌي هوندي. 10,000 ماڻهو ڏاڏي ٿا وٺ، 10,000 ماڻهو تارڪ ٿا ته گهڻا ٿي ويا؟ اهي ٿيا 14,000. 20,000 ٿيا. بيوقوف اها ئي ته خبر اٿو نه هاڻي ائين ئي توهان جهولي وارا ڪونه سمجهندا نه. مان خبر ئي مان ته ڀوڳ ٿيو. ڀوڳ ته سٺو اٿئي توکي خبر ئي نٿي پوي. 14,000 نه 20,000. 10,000 وري شوبانه ٿا ماڻهو وٺ، 10,000 گمشيٽ ٿا گهڻا ٿي ويا؟ اهو لک ٿي ويو ٻيو. يار تڏهن ته چئون ٿا توهين چريا آهيو نه. اهي ڇا 40,000. اي مان کي تون رڳو 500 جو نوٽ ڏي جان توسين ميلي تو گجو لي واعدو آهيان ٻيا وڌيڪ گهاٽا کپئي ڪونه. تيني به يار تو ڪونه مٺائي پرائي کيائي ته تان هن حيا جا لٽ تو مان مان بيستي ٿي وئي نه وڏي. هي هت هت مان کان وئي هت. هائو نه انهي ڪري هاڻ چئي ٿو نه تون نه هل. هو نديم پهلوان پيو گهمائي ٻئي پهلوان کي تون وري اڳ سرڪندو وڃين جي پهلوان ڪو هن جي هٿ مان ڇڏائي وڃي جي توکي سسيء ۾ لڳي ته توکي وري هوش ۾ ڪير آڻيندو. اي پوء مان ته ملاح کڙو ٿي ڏٺو وڙهيا پيا ملاح ته ڏور ماڻ جي وچ ۾ ٺوس. ماڻ جي وچ ۾ ڪونه چئون ڪوڏو سرڪندو ويو اڳ ته. آن ڏنوس تي. ڏس پهلوان اهڙا هوندا آهن. نديم پهلوان ڏس باڊي هيس ماشاءالله ڏس ڪيڏو باڊي به مانجي به آهي صحيح آهي پر آن هروڀرو آن مل وڙهيا ڪونه. تون نه مل وڙهه آن ڪو ٿو چئي تون وڙهه. پر هو ڏس ڪي شيديء گهمائي گهمائي، جنهن مان هٿ ڪڍ، سو جي توکي شيدي يڪو مٿان اڏامي اچي توکي هت نراڙ ۾ لڳي، تون ته 35 رپين ۾ اچي ويندين. ٻاهر ملاکڙو ڪونه ڏسندو. هلو. يار ڪونهي هن جو نمبر، يار مانجو نمبر اهي. تو رات ڪاٽي گهڻيون ڪونهيون ڪيون آهن. ها؟ توکي ٻڌائين پيو ته ڪونهي نمبر تون بار بار انهي جو نالو انهي جو نالو نه وٺ انهي جو نالو منهنجي اڳيان ٻن ماڻهن مان ته بور ڪري ڇڏيو آهي بابا جي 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 تو وڃي نه ان کي ڏي يار تون تنگ پيو ڪري صفا کو ته مان گهٽ ڪري سمجهو يا ڇو جي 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 ها ايڏو ڀاڄو انب ڪونهي ٻڌائي جي ته تون سمجهي پيو ٽنگون ڀڃي نه چوندو ته چري چري مان لو اچي وئي نمبر ڪير ٿو ڏي منهنجا بس سچو تون ڳالهائين ٿو سچو ڇو آ وڃي ٿو يار صحيح آهي. ها جڏهن مان 10 چڪر چيو ته مانجو نمبر نه لڳايو نه لڳايو ڪونهي نه نمبر بار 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 يار وڃي اها ئي ڳالهه. پيو بابا هي اصغر دلي نمبر ڪونهي نمبر مانجو آ ها وڃي ويو. مٿو نه کا پوء وري مٿو پيو کائي. ها ميلي کو ته وڃي ٿو گهر آئو. تون پاڻ الائي ڇو ٿو سمجهين تون بدمعاشي ڪري ئي تون پيو نه. آج ته مان پاڻيء مان نه ڪڍ ته بهتر علائقو آهي. آ وڃي ويو. سمجهيو مان پاڻيء مان نه ڪڍ. هڪڙو منٽ ڪوڏو هيڏي آ هيڏي هيڏي آ. جيء جيء. مانجي ساس جي مان کي اڃ لڳي آ ته پاڻي پيئڻ ٿي. ڇوڪرو وڃي ڳالهائي ڪيئن ٿو ماڻهوء سين. تو پاڻ پيو ڳالهائي نه. آ ڦوتڪيم ڪونه آ. طبيعت خراب مري ته ڀائي يار. آ جڏي تو يار. ڇيپا ٿو جڏي. ڪيسي وڙهندا نه جو صحيح نه. تون ڇيپا ٿو جڏي يار تو ٿي ڪر ٿو وڙ. آ ويٺو ئي نه. آ وڃي ته مان اڃ لڳي مان نه ڏي سگهي. تون ماٺ ڪري وي آ ته دابا. هلو. 有人。